روش دير نين دنيا بگن دي تو ما چوني شهر جون کر اي زمين لکھاں سالاں ماتي ابر میں لیب جائیں بلا ارادہ بلا ارادہ مہر و محبت زندمان ارواح منیش پانی و آب روچانی آرام درست و حرام کتگاں بالاج منی آلا بالاچا سانگ دے اشپنے گا ای کسر بادشاہی گئی بلے دراصل گا پشین کہ منی چکا یک ایلتی بھومی تا ہما اچھا دیرین مرکیا اچھا دیرین حلکیا پیدا کے من لاب شورتا دور کدر گیا تو چھوٹی منی حالا راہ ہمیشہ تیرا اچھا کنیس کہ تو شیا وطی میار بکنے منا کھولی مدی بھومی کسی بیر رکا دس بجان تئی جا گایا اگر ہر کس بیتے ماں آیا زندو حیاتی مان داشتگا تو چاک بولے دور داتے